اولی بی بی خدیجہ۔ ما شما مرچی کمکے بی بی خدیجہ بارہ انشاءاللہ وانے۔ اولی آ بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ خدیجہ بنت خویلد بن اسد ابن عبد العزی ابن قصی ابن کلاب ابن مرہ ابن کعب۔ نبی صلی اللہ علیہ وسلم گوما قصی کہ واجہ پیرکیں، ہمدا واجہ گوما ہور بیت۔ واجہ رشتہ ہمدا ہمیں پیرکا گوں ہور بی، واجہ قصی۔ تو ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم، واجہ عبداللہ کئی چکیں؟ واجہ عبداللہ، عبداللہ ابن عبدالمطلب ابن ہاشم ابن عبد مناف ابن قصی، پنچمی پشت۔ تو بی بی خدیجہ ہمیں ڈولا قصی گوما پیرک یک جاگہ با، واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوما۔ واجہ، بی بی خدیجہ مات نام فاطمہ بنت زائدہ بن اصم۔ اے ہوں واجہ دیرترا بلے واجہ ہور بیتگوں پدا لوئی، چمودا چہ ہور بی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتے کہ بی بی خدیجہ سانگ کت، اے جنوزام جنے چکیا۔ جنوزامے آ۔ بی بی خدیجہ پیسرا دو سانگ کتگا، انچو پیسرا ما شرا گوشت۔ بی بی خدیجہ دو سانگ پیسرا کتگا، یکے ابو ہالہ، چاہیے چہ دو چک استگتے، آئی نام یکے ہند اور دومی ہالہ۔ یکے نام ہند، یکے ہالہ۔ یعنی اے بی بی خدیجہ چکا پیسرگیں اولی سانگا چہ۔ تو اے دوئیں مردیناں، ہند و ہالہ، اے دوئیں مردیناں۔ اور پدا یک سانگے بی بی خدیجہ رضی اللہ عنہا عتیق مخزومی خاندان آئیں قریش۔ آئی ءَ چہ کتگا، آئی ءَ چہ یک جنین چکے، آئی نام ہوں ہند۔ ایشی نام ہند آ بچکے اور دومی کے نام آ ہند آ جنکے۔ اے ہند کے بچک اے ہما شخصے کہ نبی صلی اللہ علیہ وسلم زیادہ واجہ چہرہ حدیث توکا بیان کنوک، شر اندازے بیان کن، واجہ چہرہ، واجہ چم چتو بتگاں، واجہ مید چتو بتگاں، واجہ قد بالاد چتو بتا، آئی صفت بیان کنوک یکے ہمیں واجہ چکو بی بی خدیجہ پیسرگیں چکے ہند رضی اللہ عنہ۔ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ سیر کو واجہ عمر چچکا؟ 25 سالہ۔ بی بی خدیجہ رضی اللہ عنہا ہے 40 سالہ، یعنی مسترہ، یعنی مسترہ بی بی خدیجہ واجہ چہ مستریں۔ بی بی خدیجہ سیر قصہ ما شما اشکت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم معروف و مشہور کہ واجہ صادق، امین اور اخلاق واجہ سکیں عظیم اخلاق۔ بی بی خدیجہ ہوں سکیں مالداریا، شرف و نسب لحاظا اعلیٰ ترین نسبیا اور شررنگی اعتبارا ہوں شررنگیا، آئی صفاتاں توکا کہتے ہیں۔ اے درست انت۔ عرب مزنیں مزنیں مردماں بی بی خدیجہ واسطہ گپ آورت، بی بی نہ زرت۔ بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ بی بی وت گپ راہ دا۔ پرچی کہ واجہ اے عظیم صفت بی بی دیتا کہ واجہ چونیں اخلاق واجہ کرا ہستیں۔ اور واجہ تجارتا ہوں، سیرچ پیسر تجارتا ہوں شت، بی بی خدیجہ مال دات، بی بی خدیجہ سیریں مردمیا مال دات تاکہ تجارتا بروتیں شام علاقہ، سوریا۔ واجہ شت پدات، واجہ بی بی خدیجہ غلام گونا گو میسرہ۔ آئی قصہ ہو، گوشی کہ ما اے شخص گوما عجیب عجیب واقعہ دیتا۔ من چارتا کہ جمبر ساہگ کنگا آیا، جمبر آیا ساہگ کنگا آیا، اور تجارت سک باز فائدہ رسے۔ تو اے خیر و برکات بی بی دیتا، گڑا بی بی وت کہ ہستیں واجہ واسطہ گزارش کو سانگے۔ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا عظیم انسانیت۔ آئی خصوصیات چیاں؟ اولی خصوصیت ہمشہ کہ واجہ اولی جنین۔ نبی صلی اللہ علیہ وسلم ای عظیم مقام و مرتبہ کجام انسان؟ بی بی خدیجہ رسے کہ واجہ اولی جنین۔ ہمیں پیما اے ہوں بی بی خصوصیات آں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ سانگ نہ کو تاکہ آ زندگا، تاکہ آ زندگا دگہ سانگ واجہ نہ کت آئی سرا۔ چنچ سالہ واجہ ہمراہ؟ چنچ سالہ واجہ ہمراہ؟ 25 سال، یعنی 24، 25 سال واجہ ہمراہیں اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ سانگ نہ کن، دگہ سیر نہ کن۔ ادا ہما بدیں باطلانی جواب ایں کہ آ گوشاں کہ واجہ ہنچو بلاہیں، یعنی نعوذ باللہ دگہ ہنچیں چہ گپ جناں کہ چونیں خواہشات پرستے بیتا اے ڈولا۔ یعنی 25 سالا یکیں جنیں آدم گوما، آ ہم جنوزامیں، آ ہم واجہ عمرہ ہم مستریں، واجہ دگہ سانگ نہ کو۔ واجہ دگہ سانگ نہ کو۔ اے بی بی خصوصیت ایں ہوں۔ اے ہوں بی بی خصوصیت ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم گیشتریں اولاد چکایاں؟ Be be Khadija, be be Zainab, be be رقیہ، ام کلثوم، اور ہمیں پیما بچک واجہ نبی صلی اللہ علیہ وسلم انشاءاللہ کاینت ایں درو شانی نام۔ تو اے واجہ گیشتر یک اولادے چہ بغیر درستیں اے دگہ تو بگش۔ درستیں چک واجہ چہ کایاں؟ بی بی خدیجہ۔ اے بلاہیں خصوصیت ایں کہ واجہ عظیم مقام چک آئی چہ کایا رستا؟ آئی بہتا خدیجہ رضی اللہ عنہا۔ اے عظیم مقام بی بی خدیجہ۔ وقتی کہ مستریں، گیشتریں چک ہمودا، مستریں چک ہوں ظاہر ایں کہ بی بی خدیجہ ایں، مستریں چک ہوں بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ بی بی خدیجہ ءِ خصوصیت ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم خاص آئی واسطہ بیان کو کہ اللہ تعالی ترا تئی نام گپتگ، ترا اللہ سلام کنگا۔ ترا اللہ تعالی سلام کنگا۔ اور اے ہوں بی بی خدیجہ ءِ خصوصیت ایں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم جنت عظیم بلاہیں لوگ ءِ بشارت دات۔ درو جنت آیاں، بلے خاصیں لوگ ءِ بشارت نام گپت تو بی بی خدیجہ ءِ۔ دگہ جنیں آدم ءَ چشیں خصوصیت بشارت نہ رستہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ اے ہوں بی بی خدیجہ ءِ خصوصیت ایں کہ اولی مسلمان ایں۔ اولی کہ مسلمان بیت، واجہ کہ وحی رسیت غار توکا، تو غار حرا یا اولی مسلمان آ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ۔ اور بی بی خدیجہ ءِ لوگ ہوں اولی اسلام ءِ دین ءِ مسلمانانی لوگ بیتا، اولی لوگ بیتا۔ اے چند خصوصیاتاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ وجہ چہ بی بی خدیجہ رستگاں خیر و برکت۔ نبی صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ ءِ بازیں فضیلت بیان کتا۔ واجہ سک دوست بیتا بی بی خدیجہ۔ واجہ سک بے اندازہ دوست بیتا بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ آئی بابت لہتے احادیثاں کہ ما شما واننے، انچو کہ علماء تفسیر توکا لکھتا کہ جنیں آدمانی توکا، جنیں آدمانی توکا مکملیں جنیں آدم، کاملیں جنیں آدم کہ بیتگاں دنیا توکا، آ کئے کئے آں؟ یکے بی بی مریم، بی بی مریم عیسیٰ علیہ الصلوۃ والسلام مات۔ دومی آسیہ، اے کئے جنینے؟ فرعون جنین۔ یعنی عظیم مقام مرتبہ اے رستہ۔ کامل ترین انسان جنین آدمانی توکا دنیا یا۔ اور کئی جنینے بلے مستریں کافرے۔ ہدایت اللہ دستا ہے۔ ہدایت مئے انسان دستا نہیں۔ کیا بلوٹی اللہ ہدایت دا۔ آ کافرے اور مستریں کافرے، گوشی من رب مستریں۔ نعوذ باللہ۔ اور آئی لوگ توکا اللہ تعالیٰ چشیں عظیمیں جنیں آدمے کہ آئی نام واجہ گیت کہ اے مکملیں جنیں آدمے بیتا، کاملیں جنیں آدمے بیتا۔ صفات لحاظ، عمل لحاظ، ہر لحاظ۔ اور دگہ روایت ہستی کہ بی بی خدیجہ رضی اللہ عنہا چمی مردم گون انت، چمی جنیں آدمانی۔ عاقلیں جنیں آدمے، سکیں عاقلیں جنیں آدمے، تاجرے، اور نبی صلی اللہ علیہ وسلم بے اندازہ مدد کنوک مال توکا۔ صحیح بخاری اور صحیح مسلم حدیث ہیں۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، اتانی جبریل، واجہ فرمائنی کہ منی کرا جبریل امین اتک، خاص پہ ہمیں واسطہ، خاص ہمیں واسطہ اتک، فقال یا رسول اللہ، اے اللہ رسول، هذه خدیجہ، اے دیما پیداگیں کئیں؟ خدیجہ ہیں۔ اے پیداگیں خدیجہ ہیں، گلاسے چیزے گونے ورگاں نارشتاں گوننت پیداگیں۔ فإذا هي أتتك فاقرأ عليها السلام من ربها، کہ وقتے کہ کئیت تو اشیا بگوش کہ ترا تئی ربا اللہ جل جلالہ سلام کتا۔ یعنی چد مستریں مقام، مرتبہ عظیم ہے۔ چمو استا گوشاں کہ یعنی واجہ لوگ جنیں آدمانی توکا افضل ترین کئیں؟ افضل ترین جنیں آدم، شرترین جنیں آدم کئیں؟ اس کو علماء اختلاف ہیں، یعنی چو ڈائریکٹ فتویٰ دیگ نبی۔ پرچے کہ احادیث ہم چاریں، ادا ہوں حدیث بی بی خدیجہ بابتا ہوں بازا اور بی بی عائشہ بابتا ہوں بازا۔ مقابلہ ہمیں دوئیں جنیں آدمان۔ اشتوکا شک نہیں کہ افضل ترین انسان، اشتوکا شک نہیں کہ آ جنتیاں، اشتوکا شک نہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوما قیامت روچا جنتا آہنی مقام واجہ گوما باں۔ اشتوکا ہچ شک نہیں استے۔ اشتوکا شک نہیں کہ درست صحابیاں، اشتوکا شک نہیں کہ درست میں ماتا، بلے اشان توکا افضل تر کئیں، افضل تری مسئلہ ہمدا ہے۔ بعض علماء گوشی کہ بی بی عائشہ ہیں اور گیشتر علماء گوشن کہ بی بی خدیجہ ہیں۔ آئی افضل تری یک سبب ہمشے کہ اللہ رب العالمین بی بی ناما گپت کہ اللہ خالق، مالک، پروردگار، میں گوش میں رب ناما گپت، آئی گوشی کہ آئی سلام کا۔ چد مستر شرف چی بی؟ تو جبریل ءَ گوشت کہ اللہ ءِ نیمگا ہوں سلام کا، منی نیمگا ہوں سلام کا، چہ منی نیمگا ہوں سلام کا۔ یہ صحیح بخاری ہے، مسلم حدیث ہے۔ اور پدا آیا اے خوشخبری بدے، بشرها ببیت فی الجنہ، جنت ءَ ہنچی لوگ ہستیں کہ قصب، آ لوگ لولو ہے گے۔ لولو ہے، ہیرے، ہمیں ہیرے گے۔ اے لوگ اشتوکا نہ دمبرگ ہا اور نہ کہ دگہ شور و کوکار و جاک ہستے۔ اے لوگ توکا دمبرگ نہیں۔ جنت و چونائی دمبرگ نہیں، بلے اے لوگ توکا ہچ بی بی خدیجہ بگا تو یک تشے دم نہ برے۔ پرچی؟ پرچی کہ نی دمبرگ خلاص دنیا توکا۔ ہرچی دمبرگے تو دم برتا واجہ بابتا، چچو واجہ بابتا تکلیفی کشتا۔ یعنی اولی مسلمان ہے، اولی جاگہ دیوکیں، اولی تسلی دیوکیں نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ حتیٰ کہ شعب ابی طالبہ وقتی کہ 3 سالہ واجہ بند بیتا، کفار مشرکین بند کتا، نہ آہن گوما نکاح بکنے، نہ تجارت بکنے، نہ سوداگری بکنے، نہ آہن گوما سلام و دعا بکنے، نہ ورگش بدی، ہچ 3 سالہ کوئی توکا ہیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ دا گون ہیں۔ دا گون اے تکلیف برداشت انت کو گون بیتا۔ چمو واسطہ اے خصوصی نام گپتگے کہ نی تئی واسطہ دمبرگ نہیں۔ قیامت روچا دمبرگ نیست۔ صحیح بخاری و صحیح مسلم دومی حدیث، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، خیر نسائها مریم ابنت عمران و خیر نسائها خدیجہ۔ دنیا شرتریں جنیں آدم آ بی بی مریم، بی بی مریم ہے۔ اور پدا واجہ فرمائیں، یعنی ہما دور ہے، ہما وقت ہے۔ حتیٰ کہ بعض علماء گوشی کہ بی بی مریم علیہ السلام آ چہ درستیں جنیں آدم افضل ترین، حتیٰ کہ بی بی خدیجہ ہوں افضل ترین۔ پوریں سورت بی بی مریم نام آئیں۔ پوریں سورت بی بی مریم نام آئیں۔ اللہ تعالیٰ گوشی، واصطفیتک، من ترا در چتا، اللہ در چتا۔ یعنی اے لفظ دگرے واسطہ نیستا۔ چہ واسطہ اے چیزاں چہ علماء بعضی ہمیں چوشی کہ بی بی مریم درستاں چہ افضل ترین۔ تو بعضی علماء گوشی نہ، اے افضلیت بی بی ہما دور جنیں آدمانی سرا۔ اور اے دور جنیں آدم و خیر نسائها خدیجہ۔ اے صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ شرتریں جنیں آدم اے دور ہے آ بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ ہمیں پیما صحیح بخاری حدیث ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ گوشگائیں۔ کئے گوشگائیں؟ Be be Aisha. Be be Aisha, be be Khadija چی بی؟ اپوگ ہیں۔ ما شما اشکتا اور وانتنی کہ بی بی خدیجہ سرا دگہ سیر نہ کتا واجہ، دگہ سانگ نہ کتا۔ اور حتیٰ کہ اے ٹیما کہ بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ واجہ سیر کو، واجہ کہ نکاح کو، بی بی خدیجہ چی بیتگا؟ وفات بیتگا، شتگا چی دنیا یا۔ تو بی بی عائشہ بیان کا، قال ما غرت على امرأة للنبي صلى الله عليه وسلم ما غرت على خدیجہ۔ ما دگہ نبی صلی اللہ علیہ وسلم جنیں آدمانی بابت منی دلا دگہ ہچیں گپ نیتکا، ایوکا بی بی خدیجہ بابتا من دلا کمکی گپ بیتا ہے۔ چیا گپ بتا، حالانکہ نا بی بی عائشہ رضی اللہ عنہا آئی گوما، آئی یک جاگہی بتا، بی بی خدیجہ گوما، آ ٹیما نکاح نہ کتا، وفات بتا، شتا رندا۔ بلے چیا؟ اے جنین فطرتی چیزے، اے فطرتی چیزے۔ ہر جنین آدم وقتی کہ آئی کہ ہستیں جنین، مردین دگہ جنین گی، آئی ہمیں ڈولا اے چیز بنت فطرتا۔ بلے مومن جنین آدم آ صبر کا، تحمل کا، برداشت کا، آ ہما چیزا کہ اللہ ناراض بی، آ چیزا نہ کا۔ تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی کہ منا ہمیں چیز کمو دلا آتکا۔ حالانکہ بی بی عائشہ وت گوشی، ہلکت قبل، چہ ما چہ پیسر وفات بیتا بی بی خدیجہ۔ پرچی؟ اے چی واسطہ آئی دل توکا بی بی خدیجہ بابتا اے گپ آتک؟ گوشی کہ من نبی صلی اللہ علیہ وسلم دپا ہر وقتا بی بی خدیجہ نام دشت۔ یعنی اے فطری چیزے، یعنی یا جنین آدم چو مکنے، چو دومی تعریفا نہ کنے، عکس دو جنین ہا۔ آئی دیما تعریف کنے، گڑا آئی زہر کے دومی گنا کہ شپ روچ ہمائی گپا کنگائیں۔ تو حالانکہ بی بی عائشہ گوشی کہ منی گوما ہوں نہ بیتا، چہ ما واجہ رند سین سار کتا، بلے زیادہ واجہ ہر وقتا بی بی خدیجہ نام گرگائیں، حالانکہ وفات بیتا، حالانکہ وفات بیتا شتا۔ چدا چہ معلوم بی کہ بی بی خدیجہ محبت، دوستی واجہ دلا چنچو بیتا۔ یعنی وفات بیتا شتا ہنگا واجہ یک بری نام نگی، باز ہر وقت نام گرگائیں، ہر ٹیما بی بی خدیجہ چو بیتا، بی بی چو بیتا، بی بی خدیجہ چو بیتا۔ کئے گوشگائیں؟ واجہ نبی صلی اللہ علیہ وسلم۔ چدا چہ معلوم بی کہ آ ای جنین آدم عظیم جنین آدمے بیتا کہ واجہ آئی زندگی چہ بعد ہوں آئی بے حال نہ کنگا اور بار بار آئی ناما گرگا۔ چمو واسطہ بی بی عائشہ رضی اللہ، من کثرت ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، زیادہ ہیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم نام گرگ بارتا۔ بلے واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یبشرها ببیت من قصب۔ بی بی عائشہ ہمیں حدیث روایت کا۔ بی بی عائشہ چیر نہ داں کہ منی اپوگ بتا، اے گپ چیردگی نہ، شریعت دین ہے۔ بی بی عائشہ گوشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ جنت خوشخبری دا ہمیں لوگ ہے کہ پیسرا حدیث ما بیان کو۔ اے بی بی خدیجہ عظیم مقام اور مرتبہ ہیں۔ حتیٰ کہ اے ہوں صحیح حدیث بخاری ہے۔ بی بی عائشہ گوشی کہ ربما ذبح شاة، برے بارے واجہ پس کشتا، ثم یقطعها اعضاء، پدا واجہ پس ونڈ ونڈ کتا اور پدا چون کتگی، ثم یبعثها فی صداق خدیجہ، پدا بی بی خدیجہ وفاتی چہ بعد پس کشتا، ونڈ ونڈ کنگائیں، ونڈا کئی راہ دیگائیں، بی بی خدیجہ دزگوارانی است۔ یعنی بی بی خدیجہ دزگوار ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہنچو دوست بیتگ۔ پس ہر وقتا کہ واجہ ونڈ جتا، گڑا بی بی خدیجہ دزگوہار ضرور داتگاں۔ یک رندی بی بی گوشی، بی بی عائشہ گوشی کہ من گوشت، من گو واجہ تو ہر وقت بی بی خدیجہ نام گرے، بی بی خدیجہ نی وفات بیتا اور اللہ رب العالمین ترا دگہ بہترین جنین آدم داتا، دگہ بہترین جنین آدم داتا۔ شاید کہ آئی دل ہمیشہ کہ واجہ بلکہ تکلیف انچو، آئی نام گرگیں بار بار۔ تو بی بی عائشہ ہمیں گپ جا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، انها كانت وكان لي منها ولد۔ بجائے واجہ بس بکن، واجہ پدا ہنگا تعریف شروع کو کہ تو آئی گارا گپ جنگا ہے، آ چوش بیتا، آ چو بیتگ۔ اور آئی یک خصوصیت ہمیشہ کہ شمارا چہ اللہ منا اولاد نہ داتا، منی اولاد درو چمائی چہ، منی چک درو چمودا چہ اللہ تعالی منا داتگا۔ اور آ یک یعنی عظیم انسان ہے۔ بی بی عائشہ وت گوشی رضی اللہ عنہا، اے ہوں صحیح مسلم حدیث ہے۔ گوشی یک رندے دروازہ یک ٹکے، دروازہ ٹکے، واجہ جست کو کائیں، آواز دا، آواز دا، آواز کائیں، بی بی خدیجہ گہاریں۔ بی بی خدیجہ گہاریں دروازہ ٹکگائیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہنچو پاد اتک، ہنچو وش بی کہ سبحان اللہ، یعنی پورا آواز بی بی خدیجہ آواز ہے۔ آواز بی بی خدیجہ آواز۔ یعنی وفاتی چہ بعد واجہ ہنچو وش بیت شو۔ تو ای اندازہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یعنی محبت، دوستی واجہ کو بی بی خدیجہ بیتا۔ چدا چہ معلوم بی کہ آئی شرف، آئی مقام، آئی عزت، آئی احترام چچکہ بلائیں احترامے۔ تو ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی، بی بی خدیجہ رضی اللہ عنہا اولا چہ بگر تاں کہ 25 سالہ واجہ خدمت کتا۔ چمو اسا علماء گوشاں کہ بی بی خدیجہ رضی اللہ عنہا افضل تریں جنیں آدمے کہ اولی مزنیں تکلیفاں واجہ گا گوں بیتا۔ اے دگہ جنین رندا آتکگاں۔ اے دگہ جنین آدم درست رندا مدینہ بیتگاں۔ واجہ سانگ کتگاں۔ سودہ رضی اللہ عنہا، عائشہ، بی بی عائشہ رضی اللہ عنہا، اگرچہ نکاح آنی مکہ بی، بی بی عائشہ نکاح مکہ بی، بی بی سودہ خیر نکاح مکہ بیت اور واجہ سیر ہم کو آئی گما۔ بلے اے دگہ گیشتر جنین آدم واجہ رندا مدینہ گپتگاں۔ بلے گیشتریں تکلیف، خدمت واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ کئے بیتا؟ بی بی خدیجہ۔ چمو واسطہ چمی چیزاں چہ علماء گوشن کہ بی بی خدیجہ رضی اللہ عنہا افضل ترین جنین آدمی۔ بہرحال ادلہ مختلف ہیں۔ اور ہر کس وتی رائے، وتی عقل ما گوشت نہ کریں تاکہ دلیل مکمل اے دیما دیما چارگ۔ چو گوشت نہ کریں ما۔ پرچی افضلیت شرتریں ای معلوم نہ بی تاکہ وحی اچ بغیر، وحی اچ بغیر معلوم نہ بی۔ بی بی رضی اللہ عنہا، خدیجہ رضی اللہ عنہا اولاد، ہرچک ما شورا پیسرا گوشت مختصراً عرض کناں، تو اول اولادانی توکا چار جنیں آدم بیتگاں۔ اولاد بی بی خدیجہ اور دو بچک بیتگاں، دو بچک بیتگاں۔ اے چنچو بیتاں؟ چار، دو، شش۔ دگہ یک نبی صلی اللہ علیہ وسلم یک چکے آ بی بی ماریا چ بیتا، بی بی ماریا چ بیتا، ابراہیم نام۔ تو آ جدا بیتا۔ اے دگہ اولاد درو بی بی خدیجہ چ بیتا۔ اولی چک واجہ نبی صلی اللہ علیہ وسلم مستریں چک آ بچکیں واجہ کے قاسم۔ قاسم کہ کسانی وفات بی۔ چمو واسطہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کنیت چی ایں؟ ابو القاسم۔ واجہ اولی چکا مستریں۔ آ وفات بی کسانی چے۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم جنین چکاں اولی مستریں بی بی زینب ایں۔ مستریں جنین چکاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی زینب ایں، چا بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ بی بی زینب آئی سانگ و سیر کو گوں کیا؟ ابو العاص بن ربیع۔ ابو العاص بن ربیع بی بی خدیجہ گوہارزتک ایں۔ تو ابو العاص بن ربیع رضی اللہ تعالی عنہ، آئی گوما بی بی زینب رضی اللہ عنہا سانگ کو، اور بی بی زینب ہشتمی ہجریہ کہ استیں آ وفات بیتا۔ چہ اچ بعد بی بی رقیہ، اولی مستریں زینب جنین چکن توکا، پدا بی بی رقیہ۔ آ ہم اولی سانگ عتبہ بن ابو لہب گوما بیت۔ آئی اولی سانگ عتبہ بن ابو لہب چک۔ ابو لہب کئے؟ واجہ ناکو ایں۔ یعنی وتی ناکوزتک۔ تو اولی سانگ واجہ بی بی رقیہ گوں عتبہ بیت۔ عتبہ ہمے ٹیما کہ سورہ تبت، سورہ مسد نازل بیت، ابو لہب مسلمان نہ بیت، بلکہ ابو لہب واجہ نبی صلی اللہ علیہ وسلم خلاف کو اور واجہ بددعا دا، نعوذ باللہ۔ اور اللہ پدا آئی سزا ہوں دات کہ استیں آ ہوں بیمار بیت، آخریا اور بیماری حالتا وفات بیت۔ پرچی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مخالفت ارزان نہیں۔ ہرچی، ہرچ کافرا کہ واجہ گیشتر مخالفت کتا، واجہ سرا گیشتر تکلیف داتا، آ اللہ گیشتر عذاب داتگا، دنیا ءَ شتگا۔ تو وقتی کہ تبت سورہ مسد نازل بیت، تو ابو طالب، ابو لہب گوشت کہ اے واجہ چکا یلہ کنے۔ تو بی بی رقیہ آ یلہ کو۔ پدا عتبہ رضی اللہ عنہ، اے پدا رندا مسلمان بیت، دیرا فتح مکہ ٹیما مسلمان بیت۔ بی بی رقیہ دومی سانگ کیا کو؟ عثمان رضی اللہ تعالی عنہ۔ چاہیے چہ بعد عثمان رضی اللہ تعالی عنہ بی بی رقیہ گما سانگ کو اور وت و بی بی رقیہ ہجرت، اولی ہجرت کہ بی حبشہ نیمگا، دوئینا ہجرت کو شتا، ہمودا بتا تاکہ غزوہ بدر ٹیما پدا واپس اتکا مدینہ توکا۔ ہمودا بتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم جنین چو رقیہ رضی اللہ عنہ۔ کدی وفات بی؟ بدر جنگ ٹیما۔ بدر فتح نصیب بی، مسلمانان خوشخبری آتک، بی بی، واجہ ءَ کہ جنگ ءَ فتح نصیب بیتا، مسلماناں خوشخبری بدے۔ ہمے ٹیما ہما خوشخبری دیوک آتک، چارتی کہ قبر جنگا کئیں؟ بی بی رقیہ رضی اللہ عنہا، پرچیکہ بیمار بی۔ اور ہمے بیماری سبب عثمان رضی اللہ تعالی عنہ بدر جنگا گون نہ بیت۔ جنگ بدر عثمان رضی اللہ گون نہ، بلے بدری صحابی، بلے بدری شمار ایں۔ اے ہوں آئی مقام ایں، اے ہوں اللہ مقام داتا، جنگا ہوں گون نہ ایں گو، بلے بدری جنگ صحابیان گوما شمار ایں۔ بدری صحابی ہما کہ اللہ رب العالمین ہنچکان فضیلت شما اشکو کہ اللہ رب العالمین فرمائنت کہ شما درست معاف ایں، درست معاف ایں، درو معاف ایں، درو جنتی ایں، درو جنتی ایں۔ تو عثمان رضی اللہ تعالی عنہ گون نہ، بی بی رقیہ وجہ چہ بیمارا چارتے گو ہمدا پدا ہمشے بی بی وفات بی۔ ام کلثوم، پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ام کلثوم، اے ہوں پیسرا اولی سانگ ابو لہب دومی چک، ابو لہب دومی چک کے گوما بیت، آ وفات بی مشرک عتیبہ، اولی عتبہ اے عتیبہ ایں۔ تو ایشاں دوئینا، دوئیں براتاں یک جاگہ یلہ کتاں۔ واجہ جنین چک رضی اللہ عنہن یلہ کتاں۔ پدا دومی سانگ پدا کیا گئے؟ عثمان رضی اللہ عنہ۔ یعنی اے مقام عثمان ءِ گئے۔ اے مقام دگہ صحابی نہ رستا کہ آئیا یکیں نبی ءِ اور کجا نبی؟ سید الانبیاء والمرسلین، آئی دو چنیں چک کہ استے آئی نصیبہ بیتا۔ چہ مست آئی ذی النورین ہم گوشنت چک مورخین۔ تو عثمان رضی اللہ تعالی عنہ سانگ کو۔ پدا بی بی فاطمہ رضی اللہ عنہا، بی بی فاطمہ رضی اللہ عنہا۔ بی بی فاطمہ، اے گپ ہوں شمئے ذہنا بہ بی کہ واجہ درستیں چک واجہ زندگی وفات بیتگاں۔ درستیں چک واجہ زندگی وفات بیتگاں۔ شتگاں درو جنیں چک اور مردیں چک درست، الا بی بی فاطمہ رضی اللہ عنہا۔ واجہ بی بی فاطمہ رضی اللہ عنہا ہمے پشکپت اور آ ہم 6 ماہ بعد پدا وفات بی۔ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا یک برے واجہ نبی صلی اللہ علیہ وسلم لوٹ آئیں، کرا وتیگا گوشا گپ کو۔ گوشا گپ کو، بی بی فاطمہ لگے گوں گریوگا۔ پدا ہمشے واجہ پدا توار کو، پدا واجہ حلوت کو، گوشا گپ جو گپ کو، بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا لگے کندگا، لگے کندگا۔ تو جست کو گوشی کہ تو اولا گریت، ارس درت کا، نی تو پدا کندیت۔ بی بی فاطمہ گوشتی، بی بی اوگا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ منی بیماری ہے کہ تو گندگا ہے، او ہمیں بیماری منی آخری بیماری ہے، اور چد بعد ما یعنی چہ دنیا یلہ کنا رواں، وفات با، ما گریت۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم منا دومی برا کہ ما کندیت، واجہ گوشت کہ تو نہ لوٹے کہ تو جنتی جنیں آدمانی سردار بہ بے؟ گڑا من کندت، من ہمیں خوشخبری داتی، من گل بیتاں کہ اے بلاہیں عظیم مقام، یعنی جنتیانی سیدۃ نساء اہل الجنہ، آ بی بی فاطمہ رضی اللہ عنہا واجہ جنیں چکے، کستریں جنیں چکے، کستریں جنیں چکے۔ آئی نکاح گوں کیا بیت؟ علی رضی اللہ تعالی عنہ۔ اور آئی چک حسن، حسین رضی اللہ عنہ معروف و مشہور۔ تو نبی صلی اللہ علیہ وسلم اے جنیں چک، حتیٰ کہ بعضی علماء گوشاں کہ اے درستاں چہ افضل تریں، یعنی حتیٰ کہ واجہ لوگیاں چہ ہوں افضل تریں اے جنیں چک۔ درست جنیں چکاں چہ اور واجہ لوگیاں چہ ہوں افضل تریں۔ امام مالک رحمۃ اللہ علیہ فرمانی، جست اش کو کہ تو شے کئے افضل تریں اے دنیا ءِ جنیں آدمان توکا نی؟ گوشتے کہ بی بی فاطمہ۔ بی بی فاطمہ چی افضل تریں؟ فرمائتے کہ پرچی کہ بضعۃ منہ، واجہ جند ٹکریں، واجہ جند جگریں، واجہ جند ہونیں۔ اے چمو استا من دگرا فضیلت نہ دیاں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے جنیں چک سرا۔ واجہ جند ٹکریں، گوشتیں، واجہ ہونیں، واجہ جگریں۔ چمو استا آدگہ جنیں آدم واجہ چیاں؟ واجہ جند ٹکرو نہ، سمجھے نا؟ سیاداں، وارثاں، خانداناں، بلے جنیں آدماں، میں امہات المومنیناں، بلے اے مقام بی فاطمہ رضی اللہ عنہا رستا۔ اور پدا دگہ احادیث ہوں بی فاطمہ بارہ ہستا۔ اور قاسم، واجہ مردیں چکاں چہ نام قاسم بیتا، ہنچو کہ اولی چک بیتا، وفات بی کسانیا۔ دومی چک واجہ عبداللہ بیتا، آ ہم کسانیا وفات بی کہ آیا طاہر ہم گوشاں، طیب ہم گوشاں۔ بعض علماء گوشاں کہ طاہر طیب دگہ چک واجہ، بلے صحیح قول ہمے معلوم بی جمہور علماء آ گوشاں کہ نہ، واجہ ہمے مردین چک ہمے بیتگاں چہ بی بی خدیجہ، قاسم، عبداللہ۔ عبداللہ نام لقب طاہر ہم گوشنتے، طیب ہم گوشنتے۔ دگہ یک چکے واجہ نبی صلی اللہ علیہ وسلم ابراہیم۔ ابراہیم چہ کیا بیتا؟ آئی مات کئے؟ بی بی ماریا۔ بی ماریا رضی اللہ عنہا۔ بی بی ماریا واجہ جنین آدم نہ بیتا، بلکہ واجہ مولد بیتا، واجہ مولد بیتا۔ چموسا علماء گوشن کہ آ جنین آدم نہ بیتا، یعنی ازواج نبی صلی اللہ علیہ وسلم توکا گون نہیں۔ اور اے مقام و مرتبہ کہ واجہ گوشی، اللہ رب العالمین گوشی کہ واجہ لوگ بانک شمئے مات اَں، اے صرف واجہ ہما جنین آدم کہ واجہ زواج کتا، یعنی واجہ لوگ بانک۔ بی بی ماریا رضی اللہ عنہا واجہ مولد بیتا اور مولد احکام دین شریعت بیان کتگاں۔ مولد احکام چہ یکے ہمشیں کہ مولد وقتی کہ خاص تئی جند ملکیت بی، نی ہمے ملکیت سببا آئی واسطہ جائز ہے، ہنچو کہ جنین آدم گوما کہ ہستیں وپت واب وغیرہ ہستیں، ہمے ڈولا مولد ہما کہ تئی ملکیت بی اور آئی واسطہ چو جنین آدم ڈولا آئی گوما نکاح ہمے ڈولا بیت۔ ہمے ملکیت گوما چی آئی دگہ نکاح نہیں، وقتی کہ تو ملکیت ترا حاصل بی۔ وقتی کہ اے ملکیت حاصل بی تو اشی احکام، خرچ و اخراجات ہما ڈولا کہ جنین آدم ہے، ہمے ڈولا اشی اخراجات ہست۔ اور پدا اے مولد پشت نہ کپی، اشی چک بی، چک درو آزاد باں، چک آزاد باں، آ غلام گوشگ نہ باں۔ تو اے کہ ہستیں نبی صلی اللہ علیہ وسلم اے ابراہیم علیہ الصلوۃ والسلام چہ بی بی ماریا رضی اللہ تعالی عنہ۔ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ وفاتی کجام وہدا بی؟ 10 ہجری۔ 10 ہجری نا 10 نبوت سالہ۔ ہجرت چہ پیسر مکہ توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم نبی بیت، نبی رسگا چہ بعد دہمی سال، یعنی دہمی سالہ، 10 سالہ واجہ ہمیں نبوت حالتا واجہ گومایا۔ و چاہیے چہ پیسر ہم واجہ نبی صلی اللہ علیہ وسلم گومایا تو۔ تو اے 10 سالہ وقتی کہ رست نبی صلی اللہ علیہ وسلم نبوت، ہمیں سالہ وفات بی اور ہمیں سالہ ابو طالب ہم واجہ نبی صلی اللہ علیہ وسلم ناکو آ ہم وفات بی، کافری حالت وفات بی۔ تو ابو طالب چہ بعد بی بی خدیجہ رضی اللہ عنہ 303 روچہ چہ بعد کہ استیں بی بی خدیجہ وفات بی، مکہ ءِ قبر ایں۔ اور اے ٹیم کہ وفات بی عمر چنچکا؟ 65 سال۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم عمر چنچکا؟ 50 سال۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم اولی لوگ بانک بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا بارہ ما شمئے مختصراً ما بیان کو، پرچے کہ سیرت سک باز ایں، راہ ایں، بلے اے بنیادی چیزاں کہ مردم بزانت ایشاں، ایشی چہ معلوم بی کہ آنی مقام، آنی مرتبہ، آنی عزت، آنی احترام، اے مئے دلانی توکا بہ بیت، مسلمانانی دلانی توکا اے لازمی ایں۔ آہانی واسطہ ہچ بغض، عداوت، کینگ، ہچ کس دل توکا مسلمانے گا مہ بیت۔ پرچی کہ مئے مات ایں، پرچی کہ آ نبی صلی اللہ علیہ وسلم ادیمی لوگی ایں۔ اللہ تعالی دعا ایں کہ اللہ تعالی عمل توفیق بداں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔